الیوم، ول آپ آکھسی للہ الواحد القہار۔ آپ آکھسی۔ اللہ دی قسم ہے، پوری دنیا کائنات تے سناٹا ہوسی۔ میرے سوہݨے نبی فرمیندن، انا اول من تنشق الارض عنہ، جیڑھے قبراں پھٹسن پہلے پہلے میں اٹھساں۔ اے پہلے میں اٹھساں۔ فرمائے، فاکسی الحلۃ من حلل الجنۃ، جنت دی پوشاک اللہ میکوں پہلے پویسی۔ ثم اقوم عن یمین العرش، ول میں عرش دے سڄے پاسوں کھڑساں۔ لیس احد من الخلائق یقوم ذلک المقام غیری، او ایسی جاہ ہے جتھاں میرے علاوہ ٻیا کوئی نہ کھڑسی۔ میرا سوہݨا نبی فرمیندے، فرمائے، انا اول الناس خروجا اذا بعثوا، جیڑھے ویلے پوری دنیا کائنات، فرمائے کہ ختم ہوسی، ہوں ویلے اللہ پاک پہلے پہلے میکوں اٹھیسی۔ وانا خطیبہم اذا وفدوا، جیڑھے پوری دنیا کائنات جمع ہوسی، سارے دا خطیب میں آپ ہوساں۔ انا مبشرہم اذا یئسوا، جیڑھے ویلے پوری دنیا کائنات مایوس ہوسی، سارے کوں خوشخبری میں سݨیساں۔ آکھو کون خوشخبری سݨیسی؟ میرا سوہݨا نبی سݨیسی۔ انا اول الناس خروجا اذا بعثوا، فرمایا کہ پہلے پہلے میں اٹھساں، میں ساری دنیا کائنات ہوسی، آدم کولوں گھن تے عیسیٰ روح اللہ دی امت تک سارے پیغمبر، میری امت دے آخری انسان تک سارے موجود ہوسن، تقریر میں آپ کریساں۔ لواء الحمد یوم القیامۃ، قیامت والے ݙیہاڑے اللہ دی تعریف دا جھنڈا میرے ہتھ۔ نبی سئیں فرمائے، کل قیامت والے ݙیہاڑے جیڑھے ویلے سارے نبیاں کولوں جواب مل ویسی، آدم علیہ السلام فرمیسن، لست لہا، میری طاقت کائنی اللہ دے سامݨے ونڄاں۔ ایویں پیغمبر ابراہیم آکھ ݙیسی، لست لہا، میری طاقت کائنی ہیں چیز دی۔ سارے پیغمبر ہیں، جیڑھے ویلے آخری حضرت عیسیٰ علیہ السلام کولوں آسن، عیسیٰ علیہ السلام آکھسن، ہاں میں ہک در ݙسیناں، اتھاں ونڄو، امید ہے اتھاں ہی کم بݨسی۔ نبی سئیں دو سارے پیغمبر ٹر تے، سارے امتاں ٹر تے آسن، ایسا منظر ہوسی۔ اللہ دی قسم ہے، میں تہاکوں ݙساواں، ایسا منظر ہوسے وے۔ اے ݙیکھو، دھپ نہیں برداشت تھیندی ساݙے کولوں، دھپ برداشت نہیں تھیندی۔ سارے آدم کولوں ویسن، آکھسن، آدم، مہربانی کر، توں سارے دا ابا ہیں، آکھ اللہ سئیں کوں، ساکوں جہنم وچ سٹیندے، جہنم وچ سٹ ݙیوے، جنت وچ سٹیندے، جنت وچ سٹ ݙیوے۔ اے عذاب برداشت نہیں تھیندا۔ نبی سئیں فرمائے، تدنی الشمس یوم القیامۃ، قیامت والے ݙیہاڑے سورج بالکل نیڑے تھی آسی۔ فرمائے، حتی تکون منہ کمقدار میل، 1 میل اتوں آ کھڑسی۔ علماء کول سݨدے وے، سورج نیزے دے برابر، زمین تانبے دی بݨ ویسی۔ فرمائے کہ 1 میل اتوں آ ویسی۔ فمنہم من یکون، فیکون الناس علی قدر اعمالہم فی العرق، لوگ اپݨے اعمال دے مطابق پسینے چ غرق ہوسن۔ فمنہم من یکون الی کعبیہ، بعض ایسے ہوسن جنہیں کوں ڳٹے تک پسینہ ہوسی۔ ومنہم من یکون الی رکبتیہ، بعض ایسے ہوسن جنہیں کوں گوݙے تک پسینہ ہوسی۔ ومنہم من یکون الی حقویہ، بعض ایسے ہوسن جنہیں کوں کنڈ تک پسینہ ہوسی۔ ومنہم من یلجمہ العرق الجاما، واشار بید رسول اللہ صلی اللہ علیہ وسلم الی فیہ، میرے سوہݨے نبی نے اپݨے منہ دا اشارہ فرمائے۔ بعض لوگ گناہگار زیادہ ہوسن، جیڑھے منہ تک ٻݙے کھڑے ہوسن۔ دعا کر اللہ پاک قیامت والے ݙیہاڑے، قیامت والے ݙیہاڑے اینجھے ٹائم میکوں اپݨے نبی دے جھنڈے تلے کھڑا۔ آکھ چا آمین، آکھ چا آمین۔ اللہ اللہ، جیڑھے سارے جواب ݙے ݙیسن۔ آیا ہویا۔ قربان ونڄاں، عیسیٰ علیہ السلام آکھسن، ڳالھ سݨو، میں تہاکوں ہک ایسا در ݙسیناں، اتھوں کر تساں واپس خالی کائنا آسو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا در فرمیسن، میں تہاکوں اشارہ کریندا پیاں، تساں سوہݨے محمد دو ونڄو۔ ساری دنیا کائنات ٹر تے آسی، میرے سوہݨے نبی فرمیسن، انا لہا، ایندی اجازت اللہ ݙتی میکوں۔ ایندی اجازت اللہ ݙتی میکوں ہے۔ میرے علاوہ کہیں کوں اجازت ہی کائنی۔ اے قرآن دی آیات ہے، لا یتکلمون الا من اذن لہ الرحمن وقال صوابا۔ قیامت والے ݙیہاڑے کوئی اللہ دے سامݨے نہ الا سڳسی، مگر جیکوں میݙا اللہ اجازت ݙیسی۔ من ذا الذی یشفع۔